አቶ ደምሴ እዚ ዝብሎ ዘለካ ጉድለት ናተይ ጉድለት ኣይኮነ። ኣነ እዚ ፋብሪካ እዚ ምእንቲ ኣሳልጦ ክረክብ ኢለ ቅድሚ ሰራሕተኛታት ምእታዎም ቅድሚ ሰዓት እያቱ ነይሩ። ምስ ኣባቱ ኮይና ድማ ነተን ማሽናት ይኹን ካለ መዓልታዊ መደባት ሰሪዕና ንፀንሕ ምንባርና ኩሉ ኣባል እዚ ፋብሪካ ዝፈልጦ እዩ። እዚ ክንገብር ከለና ብድሌትናን ብዘይ ዝኾነ ክፍሊት ኮይኑ ጋሕጋሕ ምድሪ ቁርሲ ከይቆረስና ኢና ንወፍር ነይሩ። ድሕሪ እዚ ሰራሕተኛታት ምስ ወፈሩን ዘድሊ ምክታልን ምስ ገበርና ከዓ ኣብቲ ከባቢ ሰዓት 10 ቢሉ ምስ ኮነ ካብቶም ሰራሕተኛታት ቁርሲ ንኸምፁልና ልኢኽና ቁርስና ምፅኢና ንበልዕ ነ። እዚ ክንገብር ከለና ከዓ ምስ ሃብቶም ተረዳዲእና ዝገበርናዮ እምበር በይና ዝወሰድናዮ ስጉምቲ ይኮነ ምፁልና ዝተላእኹና ሰባት ካብ ቀፅሪ ፋብሪካ ክወፁ ከምዘይብሎም ንኣቶ ዘርያ ሓቢሩ። ስለዚ ምክትል ሓላፊ ናይዚ ፋብሪካ ከምኡ ዝገብር ተደኣ ኮይኑ ኣነ ከምሰብ ኣብ ሰዓታት ሰራሕተኛታት ዘይኣትወሉ ምክንያት እንታይ እዩ? እንትርፎ ድካ እንታይ ንዓስብለኒ ተወልደ ንስኻ ምናልባት ሃቃሃብ ትኮን ትኽእል እያ። ንሕና ግን ምዝሃፈ ሻባብ ዚ ከተማ እንዳ ኣብየ ዝመፅእ ዘሎ እዮም ወዲዎች ሰልዩካ ምእታውን በተፈላለየ ትካላት ናሃደጋን ፍፃም ግምት ይብና ዝኮነ ሰራሕተኛ ትፈትሹ ምስኣተ ወየ ኣብ ናይ ስራሕ ሰዓታት ንደገን ከይወፅእ ምስ ሃብቶም በቅድምቲ ማለት ተረዳዲእና ዝወሰድና ያስጉምቲ ምኳኑ ክትፈልጥ ኣለካ። ማለኹም ኢልኩም ከም ዝተረዳዳእኹም ውሳነ ከም ዘሕለፍኩምን ከመይ ገር ይፈልጥ? ተወልደ ከምኡ ምስ ኣጋጠመካ ኣብ ክንዲ ተቀረዲምካ ከምኡ ዓይነት ውሳነ ምውሳንካ ንኣይ መፅኻ ነጊርካ ንእንተትከውን እቲ ነገር ፍታሕ ምረከምና ኣለየና ወይም ደሞ ከምቲ ልሙድ ናይ ስራሕ ሰዓታት ተኣትዎ ዝነበርካ ከምዘይተኣቱ ንኣይ ይኩን ሃብቶም ሃቢርካ እናእንተትከውን እዚ ሎሚ ንጎብዚ ፋብሪካ ዘጋጠመ ኩነታት ኣይመጋጠመን ነይሩ። ከምኡ ስለዘይገበርካ ግን ኣብዚ ፋብሪካ ኣበይ ክሳራ ወዲቁ ስለ ዘሎ ጉዳይካ ናብ ላዕለዋይ በዓል መዚ ክንህልፎ ኢና ወሲና ዘለና። ኣቶ ደምሴ ብዛዕባ እዛ ዝፋን ትበሃል ሰራሕተኛ ዝተወስደ ውሳኒ ምእንቲ ንኩሎም ኮሚቴታት ብሩህ ክኸውን ተገለፅ ከሎ መሓይሽ ባህላ እየ። ብዛዕባ ናይ እዛ ዝፋን ትበሃል ሰራሕተኛ እንታይ ንዛረበሉ ነጥባሃል ዩ ጉድለታታ ብሩህ እንዲ ዘሎ ኣቶ ደምሴ ብዓይ ቡራ ይኮኑ ከመይ ኮይኑ ዶ ንመጀመርያ ፋብሪካ ዝቅድሚ ሕጂ ዝኽተሎ ዝነበረ ሕጋዊ ኣሰራርሓ ናይ መቕፃዕቲ ቀይታት ነይርዎ። ነዚ ናይ መቕፃዕቲ ቀይታት ነዚ ናይ መቕፃዕቲ ሕጋጋ ታፅንዓ ዝኾነ ሰራሕተኛ ናይዚ ፋብሪካ ስምዝጋገ ንመቕፃዕቲ ዝምልከት ተመሓላለፍ ናይ ዲስፕሊን ኮሚቴ ኣለ። እዛ ኮሚቴ እዚኣ ብዛዕባ ዝፋን ተማይጣ ዝሕልፈቶ ውሳነ የለን። እዛ ኮሚቴ እዚኣ ብዛዕባ እዛ ሰብ እዚኣ ተማይጣ ዝሕልፈቶ ውሳነ ካብዚ ሃለዎ ከመይ ኢልያ ትቅፃዕ ዘለ? ብዘይካዚ ኣባዲ ዝበሎ ኣነ ንኣባዲ ናብዛ ናይ ዲስፕሊን ኮሚቴ ኣባላት ኢና ብዘይክእውን ነዛ ሰብ እዚኣ ናይ ቀረባ ሓለፍታ ኢና። እንተኾነ ግን ብዛዕባ እዚ ኣብ ልዕሊያ ተወሲኑ ዘሎ ስጉምቲ ንሕና ኣብዘየለናሉን ጉድለታት ኣብዘይተሓበርናሉን እዩ ስጉምቲ ዝተወሲዱ ዘሎ። መን ይኸወሲዱ? ርግፅ እዩ ንሳን ኣባድን ኣባላት ናይታ ዲስፕሊን ኮሚቴ ከም ምሃንኩም መጠን ኣብቲ ዝተካየደ ኣኬባ ክትህልውን ክትሳተፉን ይግባእ እዩ ነይሩ። እንተኾነ ግን ንዝነበረኩም ፅቡቅ ስራሕ እንታይ ገበሩ ስርሆም ይስሩ ኢልና እቲ ዝበዝሐ ኣባላት ዲስፕሊን ኮሚቴ ደሞ ተኣኪቡ ዝሃለፈ ውሳኔ ስለ ዝኮነ ዝቅየር ነገር የለን። እንተኾነ ግን ብመጀመርያ ናይ ፍርቂ ወርህ ደመዛሞት ቅፃ ኣብ ፀባያ ምምህያሻት እንተዘርያ ካብዚ ፋብሪካ ብዘይ ዝተጋ ክስጎግ ኢና ወሲንና ዘለና። መዚ ወሲንኩምዎ ዘለኹም ሕጋዊ ስለ ዘይኮነ ብወገን ኣይተቐበልኩም። ኣቶ ደምሴ ሕጂ እውን ደጊመ ክነፅረልካ ብዛዕባ እዛ ዙፋን ትበሃል ጓል ንመቕፅዕ ምክንያት ኣነ ዘይፈልጦን ክፈልጦ ዘይግባአኒ እንተደኣ ኮይኑ ዝምልከተኒ ጉዳይ ኣይኮነ። ብዛዕባ እዛ ትማል ካብዛ ጥቓና ዘላ ቤት ቁርሲ ንኸተምፅኣለይ ልኢኸያ ካብ ቅጥሪ ፋብሪካ ምውፃእ እንተደኣ ኮይኑ ግን
أنا توسين كم وزن لكم وسأنا فتص ما يقبلون زقطع أنت ده هاللي خا أنا لا أخي هذا زقطع عمر كم يجرى إنسان زي جبرت وقلت نافر كور حدو مزاد قرط إذا إنسان عباري تكر وزن له ما سبت بتشوف غيركم أقرب له أنا مثل عروت حلفتي ترى رادي ملسك هبرق صبو كلا سمال لنا ديبلكنا ناخذ قزي دونغي اتخو اوي نعم وغزاسي بزحاي دونغي اني وا بلا سو بلا يتشغلاني ويلك دم ات لما تيكون سبع على سبان زي هذاك الشغله تقريبا كوم وصلت انا ريا ويلك عرفناه انت تقول لي نعيدي تقرر انه قال لي نعيدنا حينا غنسن كيداني هاي غادو أنا كوا سيو إذا بعلت ولد زبلو نيجي بحق قنقي من يربح عليه كم خي خون زقبو بجاه إذا نقدر فهمه كم سياب زبول قول كنز كذارب أبت آخر خم كذار ميرك أنت حاول أنا كوم سخي خم إذا زارب زل خم برأو خم إذا زاري بدأ بعلي نقدر كنز دحرك أبى علت ولد أبان خم إذا متزارب عيننا إذا فابريكا سلزقون حنتي قبرون إن أنا نز خت زاري ناقم ودي أو كومبراسين خت قليل كخبز فابريكا فورم بالي الموز خي مس إني كتفرت هونك تمبل وا و س مزباني دحر ثلاثه قنا درومكي تخونا مصبغي تزيلخ انا مصاكي ريت نوبيك ابزع بيت شغل طب ازلو خلات كبد حرك بلالك هي دبل سلا اخي نخلون غزاتنا سلام بلي كولالك هبل دمتي اي ام بالكن هايي حراي هي دبل بلا رحك اني ام انت خلاك اسلام بالامي خك رحك ان غون غون بينك طبق طبق اي تبلع وانا تخلاك اسدد انت سقاكم ديب لنا سميتي وا اذا انا ديب لنا سميتي خزر سن راي كيره بلا اي وات كده بلا سنه من قد غرلكن وي يا تيمان حسين عز عرف نو صايم برزا غزخي نغاش كتخلك ليش ما انت سبدون من عديمه انت اخواني عشان بايرش ديش حسبت راسي خما انا عين عخلك ما قمت قلت لي اتنا لنا أبصر أحد أتقتلنا ده اللي خمرت أخلنا أتعرض كأب كنت سريع أنا جايش كوف مبلن تكمل ما تشم سخزار بعصب حسام عنك نعند أنا وطايا أنت اللي خسر يا خب جربا بتقتل مني واي بلي ناي جربا بتقام تأكس نتقوين زوما جايشين لوم معلتي أبقى زهو عليك بالحيش كوم تجير كخا تطبق وي كأنه تم عد ما تكي عد ما مش سريع خاص لزخنة سريع تاتكم حسكم بتقتل يوم نيركي تقزف رأسه واسم عنده بس هاقوى صار ساعتي وريد واي سقاف حجي زي متك وا قزاته تصرت هلو وا اينا بي الله خوين دعال خندس قزي زوص دلا ما تطرعي ما اسكوينا تصري ناي من دعال وا اتن دكا رئاسة بيت عباي سلوزو خناس سنبس سنبت نكون لينا تنيا تتقرر يلا واي سراح سينا قزا خريان نخفل السي ماليسا خا قزا انت تتقرر يلا قنزب خفل عدو خينا وي زود حبتيكم اتبالي اتن سبيت العل الدين ادي خاب قدمي انت وقال لوا وا محمد تخوينك اجازه خريك خفل عين برن بيت اجازه خري انا غفلت بيت غقل قال يتقبر انا متى بخلت وغن شمتطع ماشي من السخي زربا سب وحقهم يلك تقبل مالك مدرن سماين كم هانزا خلا قبع له مالتي ولك قال قرمت حقي عندي بيت اجازه خري انا غفلكو بيت غقل قال يتني سب اجازه خو واي املخت عنا نقول بيت انتهي بكم ونعبيت محقات صدق امبر انت حطيت له تزودي هابتن زي بلم دو هاتن زي بلوم وحقي انا زبلت زلخو كن بت غنزبي تح حبي لنا خفلكس بت خم ادغي اغل غالي سبب غزا خونسي ناي من تاقج هم بلا حرا يغنلك يغنلك غالي وي صراحه انا راح تبخرنا ريد انت زاول عاد انت وريدوا سنبس مدرسك صافي كي دقيسه دقيسه خلو خردا حسيان كاين خينا اتزف اي انت داوري دكي انت لو مسكم يجيك الهشق كيت معطو وين انت داوري دكي يا تنادي مسدد نخل الحادرس قتل متر دقه صغيطني اوي نعبل اطف من سنبت كتساتيني وانا صويرفت ندم حزاي صولت تصوي على الختير ارغبر انت ناي صبرك خاصي ختير كله معدا بنا ساتيني حراي بلا متاخ
ساس دعك سوبس انتو عيشو كبر سيلي تورد حقيه هذا ابا دام زوم عند ما ديت متي حقا حقا زياس مام سمتو مصخص قدمت ريكونكو وا اي مبارك مالكي صنحب انا سقا غرمد اذا تمتو زلا ورح الى باخ ندي انت كم زقبر شعر هيك وا ايتو علينا زوب لحفتي ابيت ابيت لمرا خمس الكزام دقبنا ريم حسق قبل دي انت خمس عندك اللي تفرار هي زاكو كني زعما مسلخ صبيخ غالي يصغي واي يمانك غالي تفرحت تدخل نخمز الى برقرق نابرت بسخه تمامت ها بالي حفتم دلاله نستكو خيرك لو مليت زاك زخيت حاضرني سكاغره بدن اتقال قدافي قدافي زان سب دحري ملعل قدافي ابلك له حدا معلت زعما الحسك قتلك مكيه ابا افك يد ملصل ني رزو درسي اخي يدي واي حق زرب حيش لهم قنه ما حبتي زح لاف الناس مسوسخس كابز سرح خي وسقوني لقد خيناس بحيم لكم أي زي من لسه قام سبها على الكل تي خين الكل الله كم عالكم مقدم يتزارب مع أكبر كبيجلا عدو عشان يقعد كذا ما دنت تايل من لسه بناس كبرة هاي زوجي طلع أتجوبي أتا ما قالش كي مسخ الله خدا وانت نحن كأير بالقرب كلنا تنحي ما تأكل لهم ما تأكل لهم كم يقول كيني سامبوسا؟ وا أنا كوري أتدم سي. صلينا دم نرك. نعم تي مرا. نحوارهم بأسمبر. صدر أي زوج لي كميز أمسل السم كلا نسي. بس بلا بيتهم بحاول زنفع سامبوسا تبلني. دي ما كرت الأزي فلت كيكم كمبر. كسامبوسا زم كرم بنتي ألو. نحى. ما مكرت في خير خطوة لازل لها. تهديس. سامبوسا خاطر فني. بتهان نسوت بالسم من تحت أبوي حني. زيادة هم قلالك ايه انت اسخة خلقتهم كي خطفي خانا ايه بغط مالين بيبز قزا خدوم صغ واي بغط فالي عبالة نابزا قزا كابريت مدس تباح صومنك وا بونت بلا انس كمز بغط مال دم صغو خيني تسمعيني انت ايه دستا خمتركم ايشي ويسكي باكا ويسكي ويسكي شنك ها انت ما ساعات كل يدخل كم مزيا فاروس ما فارس حليف عندي وا ما خا من غير حليف انت زي غورك اخي ولك اكل فاروس تبليم ساعات ساتوي ولك زودي انت حمايدا دايز من كم قدم مريت سلامته زهلو نيروس سنبس لز هنا بقلي ماسيوم غزوم اتيوم بنا نيرنا أخلك عند حماية زراغي دو الصغير كم دور فسعة شو دشا قزاهم دقاتهم دقا من سيارة رغيب لكم ايهم نحن أكوانا حايش كواحدكم سعة شو عاتب دليتنا ما سينا قزانا نقاتو واسقا قرمت نسبا اكفرح قلوكو كم زخر بجورو دوقينو تيدي دبل عميري غز كبل انت تبقى قدام ايدو حدو تهدر مسقلي متهدر قلت عتعيلو تقيت لعلي توكوسا اذا خل لو دو تبعتي ابتقاتو تقفيوا ننرهل هنبالي ناخت قواتو ودرينا انا مو كساب ابزا خد علي زطلكي اشيده وا اكادو ام تاع تفينا دا اقول وا سبعي سي كان بعلو بي ودعي تخي سبعي كمسل ططو تبلاي امبر نقول عصبيتي حالي بهم وهر عقيد كبل سي سبعي كبهالي سي كرم بعلو سي سبعي انا في وغلط واي سي سي اي زوري زوري ليه فوق Thank you.
سب جزا من أنا عندك سحوي ملك أنا عندك بحنا عندك كم كان مسكن زفان ده أيرلندا أنت ودي بنوك هوت قبل تعدي من لخي لأن ما حزام صوت أتيا ما تعدي ما تلوزر لأن ده قبل سي عبد الخباب وجزا وتخون دخو أي نعسي ولا كوي حبرتنا حركة أصلا لسر حافز جزا وتمو من تفلت قال لي وايد لفلت قبل لأن زحوي باردحان أما سيا كمل لسي أنت أكو حد يقاطي فات ما تتخون يا أي باردحان كمل لسي من ما تيني رد أخبلا حد سبيوخة بس مرا ما تيكني رو بلا لي حراي بل حراي زحوي حراي حراي ندام الكوازة أو العس أتابع العمل هيدا عموكم من داسكيتكم أبو زراعي بلع سكورو بستهي مانسي زوت أي بلع سكا بلع بلع تبقياكم أي بلع سكا هولده انت زفام قالي كم زاد انجي خياز اللخسي هفتهم من دوم سين تزور اخي تلقيتي ما حد انت اقول اخزاري بيسوي ايه ده ايه بيزر اي معري وي انا هم زيبان كده خوين ايه كان اي معال تندخ انت عاد قامي بحان تلقيتي شو عم وصل اخي ايه زبعي سنفضل نوو أنا تبحي إيدي بارخ من بيتي نعاقن زحازة سوا إيكوا بمقبخن كسعو كوب جس قابع مريد بتسخوني هاي تسمع وايد تسمع وزارة بقليل كله علي يا سريحة تدلله ما بتزاور من قدسي وحنا مغاني فلوتو ليه يا أنا مدفيدن أخي سنترين بك نعلن بيتي كوليه نعلن نعلن نعسك نعبز مسانا من عفاك نعسك يماني نواي نعسك نعسك حوري أنخا حوري أي واي أتاب العبا أتايد عموكم مني تمسيحكم نهو مسيكم تعوكم الله قول بي العبا وا إيه تعزمتي هاي باب العين وا باب العين در الخط زودي إيه لو مليت جزاخي حدر كن مسلن واه انت زي اقل اختن صالح خقزي حلي فريق بك حدر اللي خن لك زعدورة الترغيبة زعدورة الترغيبة مدى ما حدا ريخة تما بغا تما تدي حسويت اسخد اخا ما تقبرو خين كيفي ولا قلقوا القرى مدهل حيما ما يفطني اي قد سننيو دس زبلا نودي ارطل طلاب بلا جزاين الوسط يدي حسويت مال حاس كده حتى زي انا افا هو صوت من بلعب بلعب تنزل رجع بقوتي زي انا انت ولد افا زي وبلعب او كان يتخذ منك الزر دوالي او كان يتخذ منك الزر دوالي حتى وايزا اولعا تهد اخون رخي بواي قواليك نزدون قازلة منو ما عالت ختم مالا لسخطو عالنا زودي واي بس ما اولو نفس بالدوس سوف تتحدث عن هذا المكان سمعوا بها لانه يجب ان تتحدث عن هذا المكان الذي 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 يجب ان تتحدث عن هذا المكان كان عارف ان هما نول حد سوينا قلت زوج زعما غمد بلا فلت انا كنا سكو يجري من دول من الباك اللي هما دول غير تاكم وضحا زوج زعما زو قداي كان تصبر حد حيزا من زخون يكون سوق تزارار كم زي بلا خلي براي صغن كم زاز بول خطن خطن ما ما غلط بغلو بزا نقول زياد ونسبلك خلي يزلك ان شاء الله يا زلمه
بين بزي بزان كل زيار تخليتي غزان وزين فرق حسن غزان زي بتعرات وين شال كان دال عيني تنا ما عندك ريان لها وين شال خليت كاتشل انت دحان قالوا ما عندك ريان رايك دان فايز الرلو قبل كاك دحان حنت مع فيريك ما انا غزا بدو كريا بالكيف نسمي انت حن تسكي مسين زبان انا صلى انا برانا انت يشهدوا بن كاين بلا كلمه بتتو كريا بالكيف ملس مسمي تاتول زبان انا انت دبا ولكن يجب ان يكون هناك من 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 قولي معرك ترى وريدك يمنو ما عاد تشرب الكل وعلكي حق خناتنا ديما تم حزاين دي رحت حتى بخير العكل اللي تخين خير الدنا قالت بن اخر الى ما تصود خا بس مرامل ما عاد خمان على سكو عيدو ماني شو مساي نغرانا ما صارت هون لغن من ما عاد يخمان على سكو عيدو شو مزي نغرا من كويني وي حدا ما يسوت يدبل اي حفري غطيو فوق سكت حزي عطلو اي خلوت خون حزيك نويت أنا. أنت زفان قالة؟ أنت. دخلني أخ من متيني رخ بلا تولكوس. شو مو من قرد أبين؟ مع الفلت؟ شو مرينا قرد عم تخن بلينا؟ بل أنا شو مو من قرد مس أبين سد على طيره. أنت زي ترى ترى لك. سؤالكم هم نادول كيفون؟ هذه نمت كي تصير لعكني أنت زفاني أنت سأم لك التحوص سنبري سغط أغرنا خطوط صدري خجي واي أتدي أنا سأمر عندر عني له أوي مرعا دعما من نسقر في حجي نباخك قدف قنقوا سغط مرعاوي أخذت بلا هلا خاسي كم رعاية تقولني أنا غال عالم هاي دولين أنا بدها تغير قدف يلا أسمعنا رحلفين حرة يا ولادي ديمت معاري كم تسخن تحاسب أقوار اللي أنت زفان كالي نكوسكم نقرد له وتد أخون مباري أنت تتقبن هملاكينا كان كتزرفاني تعم الزرافو بلهم لهم داس بخور لك قصفتا قزا خمباري أنا سقاطة الديلة أمر عخي سبحت لأم مرتعات خونني أفتا داس كبع عليك ودع ويلك أنت خون كتسحكي نايب حكي كواد ما ما تعال كده لكم حرة يا ولادي ديمت أنا هوا بتعاخن كتبي Thank you.
ከይድ ደሃን ሕደር በል ጥንቅቅል ክኸይድ ናን ያ ካልም አልተን መለሳይና አንዴ አብሬ እዚ ያውሱ ድንቅ ያራ ምን ይልኳ ህልፍ ጥራይ ያላ አዴለመት አዴለመት ወንዲ ውልዳ አንተ ዋይ ሰብ ነጀ ገጽ ዘዋል ወይ ዘናደ ደመሲ ስማዑም እንዶ ዘምሃናት ገዛው ስክስ ከም ካስካት ምን ዝገርም ከነ ሕዘም ይከነም ትፈስክስክ እስከ ገደደ አብዝ እንታ አረግ ዳኒ እንታ ይስረቅን ዝላዓልና ሊውም ዳኒ ምሕጅ መህመጹ ዋይ አንተ ኺዳን ምህረ ስማዑ ልፈስ ቅዱስ ኺዳነ ኣሎ ተለ ኣውሪድና እዩ ዘለዋ ምስ ኢና ንሓድር ዘለና ኣንተ ተስፋይ ተስፋይ ኣተ ንዓኻ እንዴ ንዓስከ በዚ እንዳ ብድሕሪ ገዛና ፈረግሎ ድብሎ ኣሎ ፈረስ ናይ እንዳ ብኸዕብዮ ከይከውርኣዮ ድቃስ ከሊእና ሰብኣይ ዝፀዊዕካ በረቕ ተበለ እምበሪ ኣብኡ ተላዕጢጥካ እቲ ድቃስ ናበይ ከይከደካ እዩ ልዕጡ ኣረክዳርድና ኣረክዳርድ ኣስፋ ቆልይ ጭዋይ ኣስፋ ወቢሉ ንስበለካይ ዋ ንእሳ ፈሪክ ክስተዓና ክተፍርሕና
بيت مسات بر بخسر انت تلقى تمطاني ركا حق تهش كم كان غبرسي اي دفرنا دحرك ات عباس بيتي سبات كصوع سلاز جمرسي اتي اي عيدلنا ولا يا اي انت لم مسالك يمكن تخيت انت حفته انت وقتو غزي لنا ندو نسياس غزي تصبيلا ازيا مرحا ملك عمري اني ولا لو معلتي كبسرح مستفد ست شوينا خنا ركا كوم اسفل تبطو إيمان. تقول لهم يحضرك. إزغابر نسكن. ترى فريتها أنت تكلن ده. جناي متأنا له. مرحبا. جت الفطور أنا. أنت قم يحضرك. زودي. قم يحضرك. تعلم زودي. تنقل لعدك سحديرة تقول حوي. وإلا كيف؟ ما إنك تخور ميز حضرك على سؤال له. أوش. من بيتك إلا عالو لكن تخور منكم تحضر أسباب مليك. إيه. سكست تخور ميخد أحضري. أقول قرر ما تنحب أبي إلا. أنت قم يز أمس سلوك سبيها صغير. زوق انا ابوي نربح دا يحابن نبر كابتو خرمي خامدك اس بقى قاعد هنا انت سمعبا تتبر يا كنا برسنا بيبل بعفلت ابي كم زلو كواد هاجر اللي فلت هو تراي كم قال مسانه فتح هو واي انت خفت حندا بعلي بر برا ليه صريح زي فد كان كم زو ودديو نزن كراونتو اقراريو فنجال زيت بزاغوتو دخليفو والقرمدن انا دي شك الى خبل عيلنا بويكيده ابو حضره ما امنن قول عن قول اخيكم كله طلفات حنيني كل صدره بيت اكيبان عتلمن تولو خصادين خراي لقبي صبزا غزاي كود عصاوي بس يا فاتحتك وا زحفتي كرانا اتروري غوتن اس سنتي رفقو دبايلان فقره كمان قديفن نازرده اي وري اخي بقن الويله ري خلاص انت زي افحقي زين الصوت تبرك تولد حوي ود حماتي نبر صحد اندي زمسللك اي ملك اي غبزنا اتا نسحلف قبل كلكم بالبا زيت مني غوان نسيتي نبرات ملك وانا زنا مستعدنا اواي قلع سنسلوما اي السبع اقوال كاتزخوني نزبلانير وش طرقي تبلك أخي؟ ببادي لازين على العبا هذا صغري تزار اليوم تقول له هذا زفا هره هره نبي لأبقى معبا ودعي خاتك لفا المنظر وانا ودعي أما هاي تخونا ذا انت زفان زارة تبغني هسر هلال ده أنا مستغير كنت سمعني كابزن لا على غير تغير لها تخطط اللي أمر تبغى أسهر هذا أتحول لا مجرد غير كهذا درسلها أنا سامنا خبين تيق حسب شو سامنا لا تيتكم الله وعلي زي مثالك سيلا ودي إيه سأتكار لكم
بلي زغنا نغير تخيناتك ان شاء الله تلقوا بكراج كسمر السلايدا تاخذ بريز حلا اخا خوين فاسك تحلا بنسستي ما نعرفني لك من لا انا ما تنصابتم زنبري لك ما انت دا تصرف عليك بقبره تصرفي انت دا انا نعرفتم كم حلقه كم زي فلتس حلا اخا خوين تبلي و اذا حوي من حسك عدب لي انا يفلطوني ما كلا طاي تستي و تاخذ دا غنى زيت فلتي دا إذا برد عتيق ونزاخة ما شو قط تيلا ولا تمشي على راس دخي يكون. أمال فلت أنا كويس بلا كذا لقى. إيه. تكعد. أنا سمر هي ولا مسح مزرعة يقول. شافتهم بالحريق أنا بعمل جميرة. ترى؟ هو. من ذا لهم خير؟ من بلد أول شيء تقول جنا ما تعطون صباح ذل. زمان تعون كيف خير منك صباح ذل له؟ وين ترى؟ ذا فينا بيجاك صباح ذل. هاتم. لا تقولن بنا لا يسبر دو. بزارات إتمان استزارة لنا لو بالك خبره. ولا هل تزدون قيب الله لا وش تأثر تبكي كهبيرة كفانوه هشي كاف سرحة عن سابينا تنوات سئتا تبيني هلا تلدي كامة وعدن هشي كاف هشي أتقول أنت أخو غري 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 بندو من ذلك زنيت أسم من ذلك شيطان فزير الكدي لهم معلتي شيطان فزير الكي شيطان هو فزير شيطان فسول كان عخم برن عيا يكون وتس يا دا أقول جاني شك ما بلف زمان شن قوت فكي وا نعيا وقت خرابك تعطو أنا قاعد يدرك من فوق ده من كرهبن واي مزمن بك برخا وي وي أنت زعزرة خبينا بيت بلي الله أنا نتولي ده زعم خل عدي غرق عدي من دلها علم بعلم هاسس يلاخ ترخ ذن الزي تقل فيلم زبلج أكبرها سفر أراوي ذقنا ذا عر مريتي زلني ما لتي محرى قبرة مش عن رئك وأمان أما شن عادي يصير عقون كي ذا تحين فوز أخذ أغنى ملك خطرين أتود قدر تبزح الله حن تلك غي تصرفن بدو رغت تصرفي
ኣነ ዛቃ ዝፈሪ ተሓሊፈና ነገከድ ፈረይ ዋይ ቀደም ስነ ጀገፅካ ትቕልቀል ነርካ ወቲ ቦታና ኣለካብ ዝቦታ ኹም ረኸረ ኢሎ ልቢ ዳ ርሕዕካ እምበር ናይ ርሕ ቦታ ኮይኑ እዚ ኣብ ሓደ ቐፅርን ዘሎ ቦታታት ሲ ከምኡ ክትብል ሓሱ መፅናሓላ ደምሰለኒ ካሎ ተባሂለ ነቲ ነቲ ከም ዘሎ ክዶ ትሕብር ኣሎ ይከኣል ፀገም የለ ብዛዕባ ናትካን ናይ ኣባድን ቁርሲ ፀገም ዘለዎ ኮይኑ ኣይስማኣንን ከም ቀደምኩም ኣብ ናይ ስራሕ ሰዓታት ሰዓት 1ሰርተ እንዳኣቶም ክትቆርሱ ትክእል እዮም ንቁርስኹም ናይ ምምፃእ ዝምልከት ግን ኣብ ክንዲ ሰባ ስርሖም ገዲፎም ቁርስኹም ከምፅልኩም ዝኸዱ ኣቶ ዘርኣይ ከይዶም ከም ዘምፅልኩም ክግበር እዩ ብዛዕባ ናይ ዛዝፋን ትበሃል ሰብ ንመቅፃዕቲ ዝምልከት ግን እቲ ዝሃለፈ ውሳነ እቲ ዝላዕለዋይ ኣካል ኣፅዲቅዎ ስለ ዘሎ ዝግበር ነገር የለን ንስኹም ኮነ እቲ ወሲንዎ ትብልዎ ዘለኹም ላዕለዋይ ኣካል ዝመሰለኩም ውሳነ ክትውስኑ ትኽእል ኢኹም ኣነ ግን ብወገነይ ሕጂ እውን ትወሲንኩምዎ ዘለኹም ውሳነ ቁኑዕ ኣይኮነን ባሃለ እየ ምን ቁኑዕ ምባልን ዘይምባልን ናትካ ሃላፍነት ስለዘይኮነ ብዙሕ ዘዛርበ የብሉ በግዜ ኣብየትካ ዝኮነ ሰብ መርገፂ ካብ ብዙሓት ክፍለ ይክእል እዩ ንህናጋ ተወልደ ስለምንታይ ከምኡ ኢሉ ዝብል ጠመተ ከምዘይብልና ክትርዳእ ኣለካ ድሓኒ እዙ ኣነ ብወገነይ ነቲ ትብሎ ዘለካ ላዕለዋይ ኣካል ክሓቶም ምኳነ ግን ዕበቃ ኣሎ እንደፈለግኩም